تمال رسيحوس كقبت سدلي نكون يوعد خادفاري واتخا سنتي غص شاي كازدلي وانا لكا تبحري وانا لكا تبحري وانا لكا ديو تبحري لكا ديو تبحري وانا خاتلالي شتون تدمت سلام تخطاتلتي في عبد ميديا كم يتصنحوا انا تصبوا الله نسخاتكم نصبوا له لي تسفى نغبركم بارنا بتحجي حزي مزيز الله خبلكم حبيرنا نكاتلو طلعتنا دقيسهم سلا زيدقسو بفلاي ابزي مس قيح بحر زلنا مس مخانا بطعم تطمتي بهيرينا قمامطانا بعلو دقاس زوسد يكونن كله يزريو عالم ملو سلازي بدنبي تخرت غيركا هلونانا كندحن كنوحس زي ككلاخل زخيل كاتو حوحات سلازخونه نسو كدحن حزبو كدحن نمدرخاو تلخو خبقعينا نقال زلنا بز منقد زي انا كو غير مني زلو صلاتهم ابسغر بحر لووم ديم كوينم ويانه حوحات صلاتي بسغر بحر لووا ديم بحر خنعوم داوبوم ديم بحر نعوم سيدي زوربوم انا كو غير مني نازا مال ليزا صغير عاده تتف أبتي صبحي ناي مريحنا زمت استغراواشي سؤالو زنبح خمس قلبي بقى متقبر كوي نتهزبسي بقى بحرسي ابي يزلو تهزبي تግራይ ይሁን ولا ህዝቢ ኢትዮጵያስ بحر ابي يزلو ኮይኑ በቃ ጽላትና ተጠማት ስለዝኾነ እዚ بحر ዶ እዚ ጥቃቀይ ባሕሪና ዘለና እዋ አንታና አሁን እንታይ መልከተኩ ወይ ጉድ ረይብና አቱ ክቡር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ሓቁ ኮይ እዚ ናይ ቶም ጀር ጾታ ክብሎሲ ሓቁ ኮይ እዚ ኮ ናይ ቶም ጀር ኮይ لي دقريبا ناصل لحن ناس يشلل بلو مدرخاو تلخو خبقعينا نقال زلنا بز منقد زي نحزب تግራይሲ ببحرس من يغمصو ككلاخل حوحات قالت بلو زلاسي من يغمصو نحزب تግራይ ببحري انتي سلو زلو ببحري وي جود انتم سبات قالن سمعنا خبقعينا نقال زلنا بز منقد زي تغارو دق انستيو بتلي حزي ابز خلت عمد ازين بزحت دق انستيو لا تحردا لا تعمص بزح غبنات ابل دق انستيو لفطرولو غزي خوينينا بسرخه بحق منغست وي بحق طرح دغوال انستي تግራይ اب تግራይ تنبر لغبا سنلبنا محبرسبخه هم تفطرو هم حنتي فطرتخه كتنبر لمتاي ديت فقدا ولا منغست يالا يالي بسرخه مخنيات ديال غوال انستي لمنبرس قد اندي منغست كلي اندحر دي لخه تنبر اي فقدا يدل بالحطنني سزي ناس نلبنا اذن كاب تግራይ وصينا لابسدت لامرحو حواتنا اندحرنا يوم اب يمن راغو التفلاليه اي حقاو لخنا تغبارات ليسرحوا له عين سرحتات لا تفطروا يا تغارو اب سعود عرب للوا دق انستيو ايفن دق تبعتيو اب ليدلي ناس نلبنا قلوب لو حمللنا يعني لامن اذن دغنا طورنت لنصو شجر ديو ويس لحدا رحمام سنلبنا اننا اندحروا لعنه قدم يلخا قدم طورنت لنا بره ነገር حز ግን ያው ግልጽ ኮይኑ ልወጽሉ አይነት ሁነታችን ይሆ ማለት እዩ እዚ ባህሎም ትግራይ እዚ ተዓሚፀን ተቀቲለን ገለ ባህል ናይ ትግራይ ምዃኑ ያ ተገልጾ ጸኒሕ በሐፍሻ ግን ህዝቡ ዘይ ማሕደር ትውሽጡ ዘሎስ ኤርትራ ሰጊርካስ ባሕር ክትሕሉ ማለት ወይ ዲማሪ ለኮ ገርመኒ ዘሎ ናይ ዘምጽንጾይ ብዙኾነ ሰሜና ያለና ህዝብ ትግራይ ስለ መንግስት ዘይብሉሲ ወይ መንግስት ስለ ዘሎ ወዲ ታጓልን ሰይት ተጠቃዕተልና በቃ ልሙድ ባህላው ጾቶኦም ንሱ ይት ምዕማጽ መቅታል من حد كازلو بزغا خامنتاي زمنچوي اتسلن لبونا يلاتولا سلن لبوناهم كمي مخانو تغارو خدغولصو يا صنيحه معرا يدليلو سن لبوناهم كومون زغورا بتخم مالتي بعدهم زيكونس بغدا ابتعدكم كون حدكم كم زخونكم سم زغوربيتكم دا انتاي دحانكو تسرحسهم داي بعل دحانيهم صراحهم كله انتاي تعيك تسرحوا نسخاتكم زغونا نقصل ببنا وعلم قصل لامطو حسابات يبيوم انحنا ابز تاكبنا هنا تاي لمغباريو تاكيبنا لمبتان دينا للي مكاب لمكاب يدلينا يو ነገር ግን እዞም ሰባት እዚኦም ሕዙን ሃምታ አንቱ አፍቲል ተባለ ተስማዕምዑኹም ግዙና ዝዓይነት ላለመና ኢና ሳቶም የም ክልሙኑ ልግባኦም ነይሩ ሰቲ ማሕበረሰብ ፈራሕዩ ዳርጋ ተብልና ምግናና ይኮነ ፈሪሕና ኢና ብለይ ምንም ጥርጥር ፈሪሕና ኢና ካብ ስልጣኖም እዞም ሰባት እዚኦም ስልጣን በአግባቡ ክጥቀሙሉ እንድሕደ ይኻሉ
لخوانا نقر تفتيرو لو تمسينا لونتاينا تهاجر ويتعالى كلل كنا محادر لي خالنا وعلى بروتاريا بزعبا التفلالي كبابيتات مملاس تمزابلت مملاس لبليو كوز أجن سنولو بونا حبرة سبنا جن كوعل بروتاريا وزاي كوعل سبنة الوزانا لو كايدان هي تفتيرو عمد خطران إذا وزت عب كتمال جبر له إذن سرقي بتعمل تمحايشة نجارات سرقي هم حدث راح تفتيرو بتعمل كالكوليشن بلا لو سرق اللي تمحادروا اللي حززي قدم حزي أفتي ما راح تينا نبل نيرنا مالتيو كم ما راح تحلف جن أما حبر سبل تصفح حل عينة حمام خوينيو سلازم اللي تم راح دينا كنوا عصام لقبنا هم حبر سبخة عرسنا كن في التشتين قبرنا هنا لبل زي مرأي دليو مالتيو هو تمحبر سبكم بهلو لمدو سرقن كتفتفن كابكونا خم راحتهم جميركم سلازم ما يو تهزبي زتاقع كريه بحر زلو خنحلو بحر زلو عباي تقراي دلو غير بلا خبل كلتي حوحت زتاقع زنبله تهزبي تريزن تيزو كتبلو صنحت سنه لبونا ني تغارو زينات كامل لاي سرقن زينات كامل لاين اسو يتحمام مالتي تي حضور ባህል ናይ ትግራይ እዚ ስነ ልቦና እዚ እንድሕር ገዲፎም እዮም ተጋሩ ኽጥዑ ይዝግብኦም ኢላ ኣትምዕዶም ዘላ ንሳኸ ድሓን ዲኻው ሓንቲ ካብተን ሓሰውቲ بفيديو فيلم سريحان حزب إرترا كتسألم نسراوت إرترا استبقست يا زيان بعلا اجي ما عداي كمان يتلكاس ما عداي كأحد حساوي حدا متغافي حدا مدناغر حدا سراغي حمي ما يلقنزب سب زبلعه يزمع عدكا ما عداي كأسيو قدامنا كلل نغير سكتم سوا حزون همت عن تول تبهلا ثم راح تلم تايم وهمت عينت مدرخات مجم حساوم كشتو لي خالو ناينا عغمر يوم من يمكن متسهم لين خال تناقرنا هم نبتل سلال فتو فتحتنا فتحتنا فتحنا عيتوتولنا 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 فتحتنا فتحتنا النينا النينا لوالدنا النينا فتحونا فتحونا مستا سراويت إيرترا إزي إزي مستا يا خاطب له تغل بقى مرجمي بعلخا سراويت إيرترا عمي سوون عمأتي لندو ابندو تبودو ودرخيبنا انكو غري مني إذا توت نورمال زغبرو قال مش الله كشمو هيصوا والله نسو كذا شجرن كذا خلاص تبوناي بومبا اتيون صنيحو اوشت ما حصندو اوشت نبلتندو بحكمنا وصينا يلوم مسامر دو قبلو اذانا اسميم مو زنبر حجي تراخص فتحي غمن دايهم دليهم حجي حزب تግራይ ازي ني حسوت كسينا بسراوت إرترا قديفكم اتي حمامكم تتفوسوا بلبكم نافت اري تمليسكم مقريتا حاتيتكم تتطعيم حاشوكم نيرو تحين دبتنشتيو والتنشتي عمت صغاب علو متصال النية والتنشتيتي سبيت خايا حفت خايا تحين تنشتيت ولاديت تحي بابا يخان نبرينا حواتنا نشتينا نبرينا ندكنا نفرحنا فتحي او حتى تزرقت ياكل ስፔሻላይዝድ ሆስፒታል መቀሌ ወደሚገኘው ሬሳውን ወስደውታል ማለት ነው። እሳ ሲደርስ የሕክምና ውጤቱ እንደሚያሳየው በህይወት እያለች እያየች እየሰማች ሁለቱም አይናን አውጥቶታል። ክልተ አይና አውጽዋ እንዳረአት እንዳሰምዐት እንታይ ጋኒን ይማታዚዮ እንቶም ስድራ ጽንዓት አቦም ናይ በሐቂ እቲ ህዝቡ ኻኒ አምላኽ ምሕረት ይግበረሉ ከምዚ ከገጥሞ ወዲ ሰበን ህና ኤርትራውያን አይንብህግን ግን ኩሉ ግዜ አይተሐስቡ ይኹም መስጣል ከም ዘለዎ ሓሶት ተማሂርኩም ክትኮኑ ህዝቢ ትግራይ ነቲ ለጋስ ሰራዊት ኤርትራ ካብታ ዘላቶ ብራሾ ዘካፍል ንጸላዩ
سمو تدونوا زنبركم حجي تري واللهم يدفت عريسي سراويت إيرترا متشم يلا ስለዚህ ጀመርታን ተምዝቢ ልቦና ክገብሩ ካብ ተጋገይዎ ክምለሱ ናይ ሓሶት ገንዘብ እንዳኸፈልካ 10000 እንዳሃብካ ምጽላም ዝግበር ዝነበረ ሰራዊት ኤርትራ ክናዘዛ ተስፋ ንገብር ደምብላ ዓብሊዑም ገንዘብ ዓብሊዑም ሕስዮምና ክብላ ተስፋ ንገብር እቲ ህዝቢ ቃኒ አምላኽ ባዕሉ ምሕረት ግበረሉ ነቶም ስድራኻ ጽንዓት ሃቦ ዘን ገጢሞም ዘለኹም ዝንበር ጉዳሚ ስምዑ እዮም ቀኝ አንገት አጥንቷን ሰባብሯታል አንገቷ ጀርባዋ ትከሻዋ አካባቢ ያለው ቆርበቷን በዘጋግሎ ደሟን እንዲፈስና እንዲጨርስ አድርጓል ይህንን ሁሉ ካደረገ በኋላ ነው ታችንን አንቆ የገደላት ማለት ይሁንና ፖሊስ ይህንን ነገር ያወቀ እንደተራ አገዳደል እንደሆነና ሌሎች 5 የሚደርሱ የሐሰት መረጃዎችን ድምጽ ወያኔ ጠርቶ ዝሆነ ይገርም እዩ ነቲ ቴሌቪዥን ቃል ዕላብ ቢሉን የሐሰት ፕሮፓጋንዳ ይነዚህዎ ከምዚ ኖርማል ዓይነት ማውታ ከምዚ ሞት እንተኾነ ግን በአስካሕካሕ ዝኮነ እዩ ቀቲልዋ ከምዚ ስድራ ቤተሰብ ኣሕዋታ ዝገልጽዎ ዘለው እዩ ሓደገኛታት እዮም እዚኦም ብጣዕሚ ይገርመካ እዩ እዚ ግን ባህላዊ ጾታ ኮይኑ ተሪፉ ዘሎ ኣብ ትግራይ ሓድሽ ነገር ኣይኮነን ዝነበረ እዩ ሎሚ ግን በቃ መሪርዎ እዩ ዝወፅኦ ዘሎ ሕጂ ተሓቂት ህዝብ መር ካብ ቀደሙ ዝነበረ እዩ ሓድሽ ኣይኮነን ኣብ ትግራይ እዚ ዳሕን እስከ ነቐጽልና ተኻለኻኒ ማለልታውያን ህዝቦም ዝገጥሞ ዘሎ ሽግራት ደይፈትሕሉ ናይ ብሓቂ ሕግን ፖሊስን ገይሮም ንህዝቦም ዘይድሓኑስ ንሕና ኣብ ገምገም ባሕሪ ስለ ዘለና ንሕና ጽላእትና ካብ ርሑቕ ባሕሪ ዝመፁና ክንከላኸል ዑይና ክንሰርሕ ዘለና ሕወሓት ዶ ይገርማል ብሉ ማሕረ ዳዲ ደኒቕና ጎዝ ጉዳይ እስከ ንቐጽል ግን እንታይ እንክብሉ هذه بزلو نا ኤርትራ መንግስቲ አቶ ኢሳያስ ምዝመርሖ ናይ ኤርትራ መንግስቲ ኣብ ልዕሊ ትግራይ ዝፈጸሞ ገበን ኣብ ልዕሊ ትግራይ ዝፈጸሞ ናይ ጽንተት ኩናት ብጣዕሚ ከቢድ ስለ ዝኾነ ዶ እጅ እንታይ ይፍጸም ኣሎ ትግራይ እንታይ ይፍጸም ዘሎ ሽሻይ በረኸት ስልማት እንታይ ዝገጥም ዘሎ ኣብዛ ቴሌቪዥን ዚኣም ከዓ ሓስዮም ብዛዕባ ዛጓል ዚኣ ኣብዛ ቴሌቪዥን ዝዛረባ ዘሎ ጀነራል ሓጢያት ኣብኣዩ ብዛዕባ ኣቃሊሎም ዝተዛረቡሉ ነታ ዝሞታት ምስክሩ ጽኑዕ ቤተሰባ ማለት እዩ ዝኾነ ቀጽል እስከ ቦይሓሶት بعالم لخاوي مجابعيا كحتة اللوز بلا رأي زلني جنوسايد كحتة اللو سرعتي ولا يزعم ده مز سرعة ذي نابحل كلمة يصلوا ماكسيمم مز سرعة ذي أبخه ها أبسي ده يزجبر ديرو توم مروحات صدركمهم توم أبرز حزب تجري جبان زفت صامو وتحضرت فيديو ده عود حزت تفهم زمان نزبهم نعم ده أفانيهم من أبي أركبكمه ريوهم تصوتها نظام أجاننتي نجبر عن خل نجر peaceful coexistence ولو سمو أبوتهم كوينهم نحن هون أبوتنا كوينا تنجر بزولت أكيد وساسبنا بخالي من قدر في التحلل عدل خفيتنا وتتفتنا وانجل ما بعلم الخاو مجابعيا كتحازل الوزبل الرعاية يزلني نحن إساسا سحبتون زفترو وانجل حسبتك نكون أي جبان إليه زعمن بتق على لجن كابنا حزب تجري ربح حاصل زبقس حزب تجري هذي كاب سمين يمسع كاب دو يمسع مزخون يكون خوينو ناو خوينات كخدلو زخل عدل كو قدر لوز بالأمنات حزب تجري انترفو موتن تميتن كابهم انت يدرب بحزلو كاب حزب تجري ربح يزبقس كمناي حزب تجري ربح يزبقس يزبق زلو اوكي حزب تجري زي انت ربحايو كباهم رخيب انترفو موتن تميتن هنجن قتلتن زقطمهم زلو سي تاي كباهم رخيب زمت اسرنا يتسرقو منقد زحلفت تقودلو مرعت تقودلو زلوهم سي ابي كويدوتي نحزب تجري كون زغبو حقن بوليسن ابي غيرو بقى مس حزب ኤርትራ ንኽጻላ ንመንግስቲ ኤርትራ ጸልማት ጌርካ ኸተሪዮ خفوق ጌርካ ኸተሪዮ ከም ጋኒን ንኽጽላ ዝስራሐሉ ዘሎ በዚኦም መራሕቶምን ኣሳሰይትን እንተ ህዝብ ግን ዝነብራ ዘሎ ናብራ ፈልጥዩ ሰራዊት ኤርትራን ኮሎዲ ጽቡቕ ነይሩ ወይስ እዚኦም ዘለዎ እዋን ተልካዮም ኣብ ዘበን ሰራዊት ኤርትራስ ገነት ከም ዝነበረ ይትፈልጥ ምክንያቱ ካብታ ዘላቶ እዩ ቆሪሱ ወይ ኣካፊሉ ብራሾ ድኸይድ ሰራዊት ኤርትራ هم ይባህርዩ
ምክንያቱ ስነ ልቦና ናይ ህዝቢ ኤርትራ ከምኡ ስለ ዝኾነ ተኻፊሉ ዝነብር ህዝቢ ስለ ዝኾነ እዚኦም ኣብ ዝሓዝሉ እዋን ህዝቢ ትግራይ ግን እንታይ እዩ ዝኸውን ዘሎ ህዝቢ ትግራይ ባዕለን እንዘውያ ጸኒሐን ርኢናን ሰሚዕናን ኣለና እንተኾነ ግን ቀጽል እስከንታ መል ጸላእትና ደቂሶም ስለ ዘይድቅሱ ብፍላይ ኣብዚ ምስ ቀይሕ ባሕሪ ዘለና ምስ ምዃንና ብጣዕሚ ተጠመቲ ብሄሪና ቀማም بين تقمات إدناي بحر خونكس من يخط أميتك وقالي بحر سلازلخ من تأميتك ها كحلي دي زولا كنا عاخذ بحر الله غيلي تازيم سبنا عيك سحق انت فتيرو أنا بعلو بكا أم كوي بعلو بكا سي بتغى بحري أبقم بحر سلازلوسي تتأمتي بمعدومة يوم سقط قعوم قال شو عن حزب تقراي كد حنوس من يقد حنوس كان غيرنا دكاس زوس دا يكونن كله يزرعو على ملو لازم بدنبي تخرت غيركا هلونانا كندحن كنوحس وكمان بين سلازلكم بحري وأتم سبع تسألي لهم زم مرحدي زي كلاخ زخلك أتحو حد سلازخونه أبدا حزب غازي الحنكا وش تزلو بتميت زمو زلو ننحلو زكاتل زلو سرقو خوين تريفو زلو حزبي ننحلو تسارارق مرحتو زقتل حزب خوين تريفو زلو بهانجزة تفق زلو نحواتو هو نزي زي الحنكا وش تعد غاس سقر بحر خد كي وي زي أسنا يتعنا يكون تندك مالي تعاي ما يجلو تحاسبو من الواش طعمكم كيكو حكمنا يسرحني نزيهم من الواش قلت ما يجلو زبلو تعدم داير الله زي تحاسبو قال دهني تخونكم أنت شو عتول كدحن هزبو كدحن نمدرخاو تلقو خبكعينا نقال زلنا بزمن قد زي بعلم درجة كذي كجرين إيكونومي جا يمستحق لهم سماوي إيكونومي ببحر لا يمدرجين الدولة including here fishing right አሁን የወደብ አገልግሎትን ብቻ አይደለም እኛ እያነሳን ያለነው ሀገሮች የፊሽንግ ራይት بلع زي بلو الصبح لا يبل بلوباتنا تمسحات بلع زي بلو الصبح لا يبل كم زكوي بقى أنا ناس تراي بحر زي كنا ندل زلنا زي ركارة تراي دي كنا سي وقا ونن تقولهم سي بحر بقى عسى ود عسى خقفو شعوخه أبتوشت بحر أقل وصلت نتليهم كبرعو بلع هاي ده زي يا مجب واستناتشون يا بمجلس واحد سكرخبو مالت كوي حتى مع الدين هزبهم زريهم زبلعلو سرناي يبلو من سرناي كندا يمكن قلو زنبرو أنا تسي توبياس هبتامي بماي بزي ترطر مريت قالو من مريت حتى مع التي أيشون كايدون توبياسي نعلم مقلبوا بتمريت زلوه بتماي زلوه مزفسس أباي ما يفنجلا بالكا نهزب خازخون عفون ديو طاف ديو ماشلا ديو سرناي ديو زرع بالكان حزب افريقيا خطشوط قالو زغبا اكاسي اشون كاين حزب خاصنا افريقيا او مقله اثيوبيا كو بتزلوا مريت ماين ግን ድረስ የለን በቃ እትካ ዘሎ ስጋ ገዲፍካ አብቲ ጽላሉ ዘሎ ስጋ ክትጥምት ነለትኩም ትጥምት ነብራላ ረድኤት ክትቀበልካ በአሜሪካውያን ከአሜሪካ ረድኤት አሎ ዲገለ ሕማሻ ደሊና የማስጠበቅ ምክንያቱም ባህር ውስጥ በጣም ብዙ ሀብቶች አሉና እነሱን ሀብቶች የመጋራትና በጋራ የመጠቀምም አለ ምክንያቱም እዚህ ባህር ላይ ያሉ ሀብቶች በሙሉ የጋራ ሀብት ናቸው የሚል የዓለም አቀፍ የባህር ህግ አካል ስለሆነም ጭምርያ በጣም ትክክል ያልከው የዚህ ማሪን ባዮዳይቨርሲቲ ይሉታልና በጣም ሰፊ ሆነ ምናልባት ምድር ላይ ከምናገኘው ሀብት ይልቅ በጣም የሰፋ ሀብት ነው ይሄ ምናልባት የማዕድንንም ሀብት ይጨምራል ማዕድንን የማልማት ኢንክሉዲንግ የዚህ የተፈጥሮ ጋዝ የማግኘት የፔትሮል እንደዛ አይነት ነገሮችን በሙላ የሚያካትት ነው የሚሆነው ግን ወደዚህ ወደ ዓለም አቀፍ ኢንክሉዲንግ አፍሪካን ዩኒየን ስናይ ብዙ ስራዎች መሰራት ያለባቸው ይመስለኛል አንደኛው የዚህ የመሰረተ ልማት የመዘርጋት እንደምታውቀው ወደብ አልባ ሀገሮች የሚያወጡት ወጪ በጣም ብዙ ነው ከወደብ የራቁ በመሆናቸው ምርት አምርተው ወደ ገበያ ለማድረስ የሚያደርጉት ጥረት ውስጥ የትራንስፖርቴሽን ኮስት አለባቸው የወደብ አገልግሎት ኮስት አለባቸው የስቶሬጅ ኮስት አለባቸው ይሄንን በቀረፈ መልኩ ሊስተካከል መቻል አለበት ገርበካይ ጋዝዶ ነዳድዶ حتى بحري كابناي مريت نلعلي بزحمو او ترخبنا كاو اني كراي تخفلو بزح يونايتي ودبات مو زي بالكعبه تمصدلها
زي بالله دخاس كان ابن تصنع زبال مسلالو يبلكم كم ابن صنيع عدي ترى كتب لي عدي يلا اذا انت منغستي ارترا مليسو يزناقصو مليسو فصم مزيقم ولا نخكاريو زخلكل اف دغيم دزارو زلو زقنو زلو حساباتو فصم ندحل حجي نزمصون حنتي لهم نبزا ارترا غصون قلقل نخيبلوا يوم بعلم تسرحو زلو مالتي خبز زاراربو مغنياتو حلف كاسي غازن عسان أوزلو ندادي كمون حملتي تتقامن ختكون وانين رخيب كاس تتقامن ختكون وبنداماتكا تمسبات عبيدا እንደዚህ ኢትዮጵያ ዳ يلا بزغونه ناماليت كان نسمع ايو كاب عدوا ناب ممحدار كتما راما عد 4 إلون كساب مرب ابز وسد 49 كيلومتر منقد إنا زلنا كبرات تملكتنا زي منقد زي افروصيان كونستراكشن مس منغست فيدرال كهانصو اب خله تشحن 10 عامه مرت وعلي وسيدو زجمرو سراحتي نيرو ايو كوين غنات سراحتي سب سنك كوينات بزي مززامو بركت زبله حبرتسب اب كبيد محبره قطباو صقمات تساطحهم كم زلو ايوم زغلصو أنا صرت ساقي شجر له بتعمل شجر يوصل تايكم هنا أنا بجزات ولد عدين تعدي عليه يوصل بتعمل بالشويو صرت ساقي بتلي كعدوى أنا بجاه مسا عدوى ساعات كل 9 ساعات كي تصبحها من جداي تركبين سنكز من قد ذي مالك مكينا نرمات الكايم منم نجر ناي 3 4 مع التخيل من كام حرايلم أي مصل كانيم مقدح مقيلوها عاطفة تخفي الكات مسها عوي مسماري عرّي قبانيرو زعرّي من قسي يلا عاوز حيس عدما قلولا وزنيه عبرس قلولا وقلولا ونهنا هزي لازم احنا منن بقى صريحنا ني ترانسبورت انا خلما صريحنا نغازان وسا ገንዘብ የለ ስለዚህ ኾነ ድማ ይብሉ እቶም ነበርቲ መንግስቲ ፌደራል ትጀሚር ወዝነበረ ህንጸት መንገድ አስፋልቲ ዳግም ህንጸቱ ክጅምር ይግባ ኢሎም ጽርግያ ክዕርየልና ኣሎ ወደብዩ ዓብይ ወደብዩ ምስ ኤርትራ ወላ ባጽዕ ይኹን አስመራ ይኹን በዚ ከይደን እንጽዕነን ካተዋ ዝኸላ ማለት እዩ ካብ ጅቡቲ ንማህል ሃገር በባጽዕ ይዝቀርበና أب محدار كتمارا مع عد 4 أتحاباري كيد سرح منجد معبالة قصر أيتا الأزار برهانم إتي منجدي محبرة قطبة وتساقم حزب تقراي كاب مفتح بتوساقي مس هاجر إيرتراز الرخب سلزخونة كم هاجر زلو روحات رايو منجست فيدرال هنساتو قلتفو كجمرو كم زلو هات حساسيوم مس هاجر إيرترا الرخب زخير مس مخانو عبينا يكون من قصص قبر زخير نجاري نتحبرت سبت راح زي كونه نتغلل زي كونه نتي عدي نتهاجرون بطعم زتاكم نجار إنفسكو قبر اللي زخير نجار مالتي سلز فيدرال منجست نزوزي إنه قدرات صرجع بدن بتخرط هيبوريون نت حبرة السبز هو ربحان نت خالي عدز ولا حبرة السبز هو ربحان أجنازيبو أبزح صرق زيه مستخال كجور النخل بزغنا دك حلال المريت نتاي ناخذ بالحجب زيهم قاعد صرجع سي فدرال منجستيس جميروت أتوابلو قبلنا له صرجع مغنياتو ربحلو مس زبيرترا ومس إرترا دوب أتخانة نقدر ووت كتجبر تغليها تفتحين كله توانتي انتي امز قبرو نيروم سرقي بلشونا اكسباير مقبي نيحاسوت غنزب دولار حيس كامتسيخا نسبي اتران متبار بزوح تساريح ليو جن كنزق اني نملس كنمسك حتى ولو تم اقمال سي ما يتسقيبهم ديو ما يتسقوبون مالت سي نقيب حري اقمالو مستويلو ايرتراويان جبوتي تحشنا يلوم يوم ابيومنا مسلني سلازي لو مخان احنا انتاينا خنبلو بنخل يعني خمناتي بيرسونال كزارب تخوين بزي وا اتجمل ما يتصقبل اتو ما جمال سي ما يتصقوبون اتو ما جمال ما يتصقوبون اتو ما جمال اتو ما يتصو سلو زخونهم نصاريو لنا طعم ما يقير ناس نوع ما يتنستيومو مسقوبو دحريو كنغركم هنا اي تعريو تسرغي على ازينا لاغز زربانا يمانيلي نزب تغارو معناتو لاغز ايزي اجمالكم مستيلو ودوبم وباي أجمالهم مستهيلو حجقة مسمار ركاس إذا ترجع زيها انتهي بخياتي زي تقراواي أي تأمن شيح زي يكون حياواي جي فتسوم يزخمن زي بلو أنا خوين تسمعني كابزة حالة تمكرات ناي الزمانات مالتي بقالوا لا بقلا يتبل زموتنا كم قربت حزب إرترا قبل نساتهم كوهدو حزب إرترا كمحر نساتهم كراب بدحري حقوق وسكوعو تراباري بناينا صرجيا سيك تتعرس بقى نقدم جبرنا بتبت تجمل ما يتصقمل تجمل بحر اسيرنا يوم لنا تماجمال نصاري لنا ما يمصقوا بمسته يخن نغركم هنا يعرفنا حجي تشاو
ነቲ ካሊ ዓዲ ዘሎ ሕብረተሰብ ዝህቦ ረብሓን አገናዚቡ አብዛ ሓፀረ ጊዜ ምስተኻል ክገብረልና ኸለሎ ከአንድ አፍሪካዊ የቴሌቪዥን ፕሮግራም ላይ የወሰዱትን ንግግር የራሳቸው ሐሳብ አድርገው የተናገሩበት ነው። ታውታው ሃራማኑባ የተባለው ደቡብ አፍሪካዊ የራስ ተፈሪያን ንቅናቄ ፕሬዝዳንት በአንድ ቴሌቪዥን ጣቢያ ላይ ቀርቦ ህንድንና ናይጄሪያን በማነጻጸር ያደረገውን ዝነኛ ንግግር ጠቅላይ ሚኒስትር አብይ የራሳቸው አድርገው አቀርበውታል። ሃራማኑባ ከጥቂት ወራት በፊት ያደረገው ንግግርና ጠቅላይ ሚኒስትሩ እንደወረደ ያቀረቡት ሐሳብ በአማርኛና በእንግሊዘኛ ከመገለጹ ውጪ ምንም ልዩነት የለውም። ይህንን ያስተዋሉ በርካቶችም መነጋገሪያ አድርገው ተሰንብተዋል። የራስታው አፍሪካዊና የጠቅላይ ሚኒስትሩ ተመሳሳይ ንግግሮች በተከታታይ ሲቀርቡ ይህንን ይመስላሉ። Nigerians and Indians were both colonized by the British, but the Indians rejected the British culture. They rejected the British religion. They rejected the British food. They rejected the British way of doing things and hold on to the British technology. አብዛኛው አፍሪካ እና ህንድ በኮሎኒ የገዛችው እንግሊዝ ናት እና ህንዶች የእንግሊዝን ሃይማኖት አልተቀበሉም፣ የእንግሊዝን አለባበስ አልተቀበሉም፣ የእንግሊዝን ቋንቋ አልተቀበሉም፣ የእንግሊዝን አድሚኒስትሬሽን ስታይል አልተቀበሉም፣ የእንግሊዝን ቴክኖሎጂ ተቀበለዋል፣ እውቀት ተቀበለዋል። As Africans ደቂ ዓላል መሬት ኣይተሓዙ ለይምበር ትዝክርዎ ትኾንኩም እዚ ከምዛ ዓይነት ካልቸር ብዛዕባ ናይ ባህልታት ህዝቢ ህንዲ ከመይ ናይ እንግሊዝ ነፂግዎ ምፍላይ ጋንዲ ዋልዒልዎ እዚ ናይ ጋንዲ ኢንዳስትሪ ናይ ዓዲ እንግሊዝ እንድሕር ኣዳኺምናየን ኢና መግዛእቲ ኻባና ክወፅእ ዝኽእል ስለዚ ምግቦም ይኹን ዕሹግ ምግቦም ይኹን ክዳውንቶም ይኹን ኣይንከደን ስለምንታይ ስራሕ ሲኢኖም ፋብሪካኦም ዓፅዮም ክወፁልና ዝብል አጀንዳ ሒዚ ጋንዲ ዝቃልስ ነይሩ። ብከምዚ ዓይነት አግባብ ኣነ ኣብ ድምፂ ሓፋሽ ኤርትራ ዝሰምዖ ነይረ። ድምፂ ሓፋሽ ኤርትራ ኣነ ብንእሽተይ ከለኹ ዝሰምዖ ዝነበርኩ ኣብ ድምፂ ሓፋሽ ኤርትራ ልክዕ ከምዚ ዓይነት ይመፅእ ነይሩ። ባህሊ ንኸይጠፍእ ባህልኻ ከመይ ተኽብሮ ህዝቢ ህንዲ ባህሉ ዓቂቡ ዝኸይድ እንግሊሽ እውን ዘይጥቀም ኣብ ቃላቱ ብፍላይ ጥቀምኒ ነይሩ። እዚ ናይ ሰብዓታት ፊልም ንርአዮ ናይ ሰማንያታት ናይ ተስዓታት ንርአዮ እንግሊሽ ኣይሕውሱን እዮም ነይሮም ኣብቲ ፊልምናቶም ዳሕራ እዮም ድሕሪ 2000 ስፔሻሊ ኣብ 99 ክሳብ ሕጂ ዘሎ ፊልምታት ተሪኻ ዳርጋ ተደባሊቁሉ ሕጂ ቃላቶም ምስቲ እንግሊሽ ቀደም ግን ከምኡ ይነበሩን ሕጂ ግን እንዳፍረስዎ እዮም መፅኦም እቲ ሓድሽ ወለዶ ደኺሙ ክትብሎ ትኽእል ሓሚቑ ክትብሎ ትኽእል ቅድሚኦም ዝነበረ ግን ብጣዕሚ ንፉዕን ፅፉፉን ባህሉ ዓቂቡ ዝኸይድ ዝነበረ እዩ። እዚ ሕጂ ቀደም ዝተምሃርናስ እዚኦም መራሕቲና ዝብሉ ናይ ኣፍሪቃ ወይ ድማኒ እምበዓል ዓብዪ ካብዚኦም ቀዲሑ ክዛረብ ክትርኢ ከለኻሲ ንዓይ እዚኦም መባእታ ዝመሃሩ ዘለዉ ተምሃሮ እዮም። ናይ ደቡብ አፍሪቃ ይኹን ናይ ኢትዮጵያ መራሒ ይኹንሲ መባእታውያን ተምሃሮ ብፍላይ ከዓ እቲ ኣብ ዝበሃል መራሒ ናይ ኢትዮጵያስ እንትርፎ ካልኦት ዝተዛረቦስ ናቱ ፍልፍስና ቃላት ተዛሪቡ ኣይፈልጥኒ ከም ወዲ ኣፌ ማለት ወዲ ኣፌ ቃላቱ ዝዛረቦ ድማ ህዝባዊ ግንባር ዝዛረቦሲ ፍልፍስና ናቱ ሓፈሻ ኤርትራውያን ከምኡ ባህር ኣለዎ ወለቲ ፍልፍስና እዩ ብጣዕሚ እየ ዝድነቕ በዞም አያታተይ ናቦታተይ ንቐፅል እስከ ንስማዕ እዮም። accepted the British culture, the British dress code, the British food, the British every religion, and rejected the British technology. አፍሪካ እንዳለ ሱፍ ተቀብሏል፣ እንዳለ እምነት ተቀብሏል። እምነት ብቻ ሳይሆን የአስተባበክ ስታይልን ተቀብሏል። ቴክኖሎጂና እውቀትን አልተቀበለም። ጠቅላይ ሚኒስትር አብይ እንዲህ ባለ መልኩ የሰዎችን ሐሳብ የራሳቸው አድርገው ማቅረብም ሆነ ለዋናው የንግግሩ ወይም የጽሁፉ ባለቤት ዕውቅና ሳይሰጡ መናገር አሁን የጀመሩት አይደለም። በተደጋጋሚ የሚያደርጉትና የፈጸሙት ነው። ከቲክቶክ አክቲቪስቶች፣ ከፌስቡክ ጸሐፊዎች፣ ከቀድሞ ባለስልጣናት፣ ከትላልቅ አገራት መሪዎች፣ ከፓስተሮች ወዘተ የወሰዱትን ንግግር እንደራሳቸው ግኝት ሲያቀርቡ ብዙ ጊዜ ታይቷል። ከሄንሪ ኪሲንጀር እስከ ጂም ካሮል፣ ከባራክ ኦባማ እስከ መለስ ዜናዊ፣ ከአብዴሌ እስከ ዮናታን አክሊሉ፣ ከኡጋንዳዊት አክቲቪስት እስከ አሜሪካዊ ሳይንቲስት ሳያዛቡ ቀርተው የራሳቸው አድርገው ያቀረቧቸው ንግግሮች ብዙ ናቸው። በዚህ ዝግጅት አስገራሚዎቹን የጠቅላይ ሚኒስትሩን ኩረጃዎች ወደ እናንተ እናቀርባለን። በመጀመሪያ ጠቅላይ ሚኒስትር ከመሆናቸው በፊት ያደረጉትን እናስቀድም። አሁን ወዳሉበት ኃላፊነት ከመምጣታቸው በፊት በቢሮአቸው ውስጥ እንዲሆነ እንደ ጋዜጠኛ ሆና የተሰየመች አንዲትን ሴት ከፊት ለፊታቸው አስቀመጡ። ልክ ቃለ መጠይቅ እንደሚደረግለት ባለስልጣን እሳቸውም ከሷ ፊት ተቀመጡና በቴሌ ፕሮምፕተር ላይ የተቀመጠን ጽሑፍ የሚናገሩ መስለው ማንበብ ቀጠሉ። ያ እየተናገሩት እንዲመስል አድርገው ለተመልካቾች ከማይታይ ቴሌ ፕሮምፕተር ላይ የሚያነቡት ጽሑፍ ግን
አሜሪካዊ ጋዜጠኛ ጄፍሪ ጎልድበርግ ታዋቂውን ዲፕሎማት ሄንሪ ኪሲንጀርን ቃለ መጠይቅ አድርጎ በዛ አትላንቲክ ድረገጽ ላይ ያሳተመው ዝነኛ ቃለ መጠይቅ ነው። ጠቅላይ ሚኒስትሩ ከፊታቸው ያስቀመጧትን ሴት እንደ ጋዜጠኛ አድርገው ይህንን ከዛ አትላንቲክ ላይ የተወሰደውን ጽሑፍም የራሳቸው ንግግር አስመስለው ሲያቀርቡ እንመልከታቸው። በዚህ ምስል ላይ እሳቸው እየተናገሩ በቢጫ ጽሑፍ የሚታየው ደግሞ የሄንሪ ኪሲንጀር ምላሾች ናቸው። There are lots of riots here and there. Fundamental upheavals are occurring in many parts of the world, governed by contrasting principles. ከፊት ለፊታቸው ያስቀመጧት ሴት ስለ ዓለም ያለውትን እይታ ሊያጋሩን ይችላሉ ብላ እንድትጠይቃቸው ካደረጉ በኋላ የኪሲንጀርን ሐሳብ የራሳቸው ማብራሪያ አድርገውት ይቀጥላሉ። ጠቅላይ ሚኒስትሩ የዓለም አቀፍ ጉዳዮች ተንታኝ ሆነውና የምድራችን መተረማመስ የሚያሳስባቸው መስለው የሚናገሩበትን የእሳቸውን ንባብ ከድምጻቸው የኪሲንጀርን ምላሽ ደግሞ በቢጫ ቀለም ከተቀመጠው ጽሑፍ ላይ እንከታተል። Can you share your world view? I believe in evolutionary stability and natural adaptation. I do not believe anyone can even maintain a status quo eternity. Every single day, we need to devise a system in which change can be accommodated with empowerment. Every society that has ever existed in human history has to some point faced its decline. We cannot be arrogant enough to believe that it cannot happen to us. However, we need to exercise humility and to recognize the limitations of human foresight. እንዲህ ያሉ ለ12 ደቂቃዎች የቆዩት ከሄንሪ ኪሲንጀር የዛ አትላንቲክ ቃለ መጠይቅ ላይ ሶፍት ፓወር ከሚለው የጆሴፍኒ መጽሐፍ እንዲሁም ከ2014 የኦክስፋም እትም ላይ የወሰዱትን የራሳቸው አድርገውት በማብራራት ነው። በመጨረሻም እንደ ጋዜጠኛ ሆና አጠገባቸው የተቀመጠችውን ሴት አመስግነው ይሰናበቷታል። Thank you very much. ከነኪሲንጀርና ጆሴፍኒ የቀዱትን እንደ ማሳያ ይዘን ወደ ሌሎቹ ኩረጃዎቻቸው እንለፍ። ባሳለፍነው ዓመት አጋማሽ ፓርላማ ላይ ስለ ስልጣን መልቀቅ ሲያብራሩ ብዙም ግልጽ ባልሆነ መልኩ የብርጭቆና የአየርን ጉዳይ አምጥተው መናገራቸው ይታወሳል። ያንን ማብራሪያቸውን ከዚያ በፊት የቅርብ ወዳጃቸው ፓስተር ዮናታን አክሊሉ ለሃይማኖታዊ ስራቸው ተገልግለውበት እንደሚያውቁ ያስታውሱ ሰዎች ግን ተገርመው ነበር። ፓስተሩ ቃል በቃል ያሉትን ራሳቸውም ቃል በቃል ሲደግሙት እንደሚከተለው እንመልከት። ይሄ ብርጭቆ ባዶ አይደለም። ይሄ ብርጭቆ ባዶ አይደለም። አየር አለበት። በውስጡ አየር አለ። ውሃ ስታስገባ አየሩ ይወጣል። ልክ ውሃ ጨምርበት በምታውቁት ህግ ስፍራ ይለቃል። ከራሳቸው ፓስተሮችም ጭምር እንዲህ ባለ መልኩ አገላለጽና ገለጻን ሳይቀር የሚኮርጁት ጠቅላይ ሚኒስትሩ ይህንን አመላቸውን በዓለም አቀፍ መድረክም ላይ ደግመውታል። የዓለም የሰላም ሎሬት ነዎት ተብለው ኖቤል ሽልማት ሲቀበሉ የቀድሞው የአሜሪካ ፕሬዝዳንት ባራክ ኦባማ ከ12 ዓመታት በፊት የተናገሩትን ንግግር ለቀደመው ተናጋሪ እውቅና ሳይሰጡ እንደወረደ ሲያቀርቡት ዓለም ይታዘበኛል አላሉም። ሁለቱንም ጎን ለጎን እንመልከታቸው። The idea we're all in this together. I am my brother's keeper. I am my sister's keeper. That's a value. In all seasons, I am my brother's keeper. I am my sister's keeper too. ጠቅላይ ሚኒስትር አብይ የሶስተኛ ዲግሪ ማሞያቸውንም ሲሰሩ ምንም ምንጭ ሳይጠቅሱ የራሳቸው በማስመሰል መጻፋቸውን ያጠኑ ባለሙያዎች ፒኤችዲ የተቀበሉበት ስራ ከ60 በመቶ በላይ የሚሆነው የተቀዳ ወይም የሳቸው ያልሆነና ከሌላ የተኮረጀ መሆኑን አረጋግጧል። ፕሮፌሰር አሌክስ ዶዋልና ሌሎች 4 ባልደረቦቻቸው በኦንላይን የተገኙ ጥናታዊ ጽሑፎችን አገላብጠውና የተኮረጁ ሐሳቦችን የሚያረጋግጥ ሶፍትዌር ተጠቅመው እንደለዩት 60 በመቶ የሚሆነው የጠቅላይ ሚኒስትሩ መመረቂያ ጽሑፍ ምንጩ ሳይጠቀስ የተገለበጠ መሆኑን ይፋ አድርገዋል። ይህ ካልታተሙ መንግስታዊ ሪፖርቶችና ተቋማት የወሰዱትን እንደማያካትትም በአጽንኦት ገልጸዋል። ዝኾነ ደቂ ሓላል መሬት ከም ዝንሰምዑ ጽናሕና ካብ ርእሶም ዝዛረቡ ናቶም ፍልፍስና ሓሳብ ዘይብሎም ደነቁር ጥራይና ክንብሎም ንኽር ደነቁር ማይም ኮ ኣብ ናብራ ህይወቱ ሲ ተፋላፊሱ እዩ ዝነብር ግን ከም ልምዱ ስለ ዝኾነ ይምበር ዘይተማህረ ማለት እዩ ማይም ማለት ፊደል ዘይቆፀረ ማለት ኮይኑ ሲ ግን ደንቆሮ ማለት ኣይኮነን እዞም ርዶልና በዓል እዚኦም ግን ደነቁር እዮም ማለት ሓሳብ ርእሶም ዘይብሎም ብሓሳብ ሰብ ክነብሩን ክመርሑን ዝፍትኑ ስለዚ ሒዝዎም ከዓ ናብ ጥፍኣት ትኸይድ ምክንያቱ ክሪኤተር ኣይኮነን ዶ ክሪኤተር እዩ ክመርሕ ዝኽእል ክሪኤተር ሲ ፈጠራ ዝገብር ባዕሉ ፍልፍስና ሓሳብ ኣምፂኡ ዘዋስብ ምስ መነባብሮ ህዝቡ ዳኣዩ ክመርሕ ዝኽእል ብልክዕ እምበር ናይ ሓሳብ ደቂ ሰባት ግን ስለምንታይ ሓሲብዎ ብኸመይ ስምዒት የብልካን ናትካ ስለ ዘይኮነ እቲ ዘለዎ ዘውፅኦ ግን በዓል ስምዒት ስለ ዝኾነ ክነብረሉ ይኽእል እዩ
ቀጥሉ ኸ ክመርሓሉ ይኽእል ኢሎሞ ባህላይ ተሆጋ ብናይ ስምዒት ካል ሰብ ስለዚ ተንቀሳቀስካ ሓደ መዓልቲ ክወድቕ እቲ ስምዒት እቲ ማለት እዩ ብዝኾነ ንሕጅብ ዝእኸለና እዞም ሓሰውትን ተለቃሕትን ዘይናቶም ድለይትን ዝኾኑ ጎረቤት ሃገር ሰሚዕናዮም ኣለና መራሕቶምን እቲ ኩነታቶምን ንሕጅብ ዝእኸለና እንዳበልኩ ሰሰና ይኸኣ እንዳትምነኹ ክብርን መጎስን ሓይልታት ምክልኻል ኤርትራ ከምኡውን ህዝብን መንግስትን ዘለኣለማዊ ዝኽርን ሰማዕታትና